کم واہ گلا وال۔ اتھے۔ چلو جی۔ اٹھیا نالو۔ واہ واہ۔ سید اوئے۔ سید اوئے۔ اسے میدان کی چوی تاریخ ریاض فارم ہاؤس کالوال، اے بکنور چوک، چوہدری انیل چاند بمقابلہ پیر نور شاہ۔ گڈ ہو گیا۔ پیر آیا بڑا۔ ریفری نے بڑا سخت آ گیا۔ بابا، نمبر پوائنٹ دسی۔ اچھا، یہ کام چیک کر رہے ہیں۔ بھائی، بالکل۔ 13 24۔ 14۔ 14 4۔ اے بال مارن دے انہوں۔ شاباش۔ بے سلام بھٹی انیل چاند۔ اے میرا نیلو بابا۔ سید ہن۔ او بھائی۔ شاباش۔ چوہدری انیل چاند، رضو خان، گوڑیا، واہ پپو واہ۔ سعودی۔ شاباش، شاباش۔ لائک کرو، شیئر کرو، سبسکرائب کر لو، سبسکرائب۔ اور میں بھی صحیح کہوں نا، تو میں تھوڑی کہہ دساں کہ بال ماریا ہے۔ کہہ ماریا میں دسی۔ تو دس ایک منٹ۔ شاباش، شاباش۔ چوہدری انیل چاند بمقابلہ پیر جان شاہ، دوسرا میچ اسی ملک شعیب امان بمقابلہ ملک عامر سلمان کھوکھر۔ اور ارسلان شان مارن صاحب، advocate high court Lahore. مار نفیس مارات۔ او یار، اتے نہ پاؤ یار۔ او، عوام ہتھ پئی ہے۔ واہ واہ، ببرو، واہ واہ۔ ببرو۔ چلو جی۔ شاباش۔ حمزہ بھٹی۔ اور زین نظر مہاراج نمبردار صاحب نے، حسنین بھٹی صاحب۔ ہاں جی۔ میاں منظور لاہور، رئیس احمد پھیری۔ مہاراج ارسلان شان مہاراج صاحب، ویلکم مہاراج صاحب، خوش آمدید۔ جی، حافظ مدثر صاحب، ان جی گل بڑی ذلالت ہے بھائی اتھے۔ اور سہیل حسن مہاراج صاحب۔ جی، سارے شاباش۔ ویلکم ہو جی جناب۔ ہائے، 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 ہائے۔ شابا بھٹی، نو بھٹی۔ کدا کدا میں چسکے چاہنا۔ مار ارسلان شان مہاراج صاحب، مار۔ واہ جی واہ۔ کیا بات ہے۔ اے اللہ دا نام ہے، چکایا جاؤ یار۔ او کھولو، کناتا کھولو۔ آئے۔ شاباش۔ آنا جان شاہ۔ آئے۔ مڑ شاہ آئے، پورا آئے۔ او بھائی۔ سردار وقاص بیکر صاحب اور زین نظر ملک صاحب، زین۔ شاباش، شاباش۔ سٹیڈیم جیہڑے میچ ہوئے، تریفی ہوئے۔ سید دی بال چیک کر۔ آیا، سید آیا۔ بڑی بال ہے۔ چوہدری وقاص احمد نمبردار صاحب، بڑی مہربانی، مجاہد احمد شمس صاحب۔ اس لین وچ کدے درکھان وی ہونے نے اڈے تے۔ اسے مہینے دی 23 تاریخ پلاسٹک والی بال سپر، پلاسٹک والی بال گراؤنڈ وچ جاری شومید۔ اوئے، اوئے، اوئے۔ جی سر، مہربانی، شکریہ۔ ویلکم ہو گئے جناب۔ ہن۔ اے پپو کے؟ جی، کرکٹ لور صاحب۔ اچھا، آیا ہی بھائی۔ اللہ، ہن شاہ کی۔ اوئے۔ ہن۔ ہن۔ پیرا۔ او یار، پانی نہ سٹو یار۔ ٹیکے ہور دو لواندے ہو، ڈاکٹر نے۔ ہاں، پیر ہن تے گرم ہوندا پیا بھائی۔ اے چیک کر۔ ہو دوری لاؤ۔ بھائی شاہ، ہن تے کھیلنے لوز والی کوئی گل نہیں۔ ٹھیک ہو گیا جناب، ٹھیک ہو۔ حمزہ طاہر صاحب، ویلکم۔ چلو، بس چلو۔ ہاں، شاہ، ٹھیک ہے۔ صحیح ہے بھائی۔ او گوڈی والیا، گوڈی والیا۔ چوہدری انیل جان صاحب، رانا علی شیر صاحب کولوں داد وصول کرو۔ شاباش۔ ساتویں پوزیشن۔ ساتویں پوزیشن۔ 22-8 پوائنٹ ہوئے، بھائی چاند کلب دے خلاف چاند۔ انور گوندل صاحب گݨ لو جناب۔ 8 پوائنٹ جمع کرے۔ 22 پوائنٹ۔ بڑے صاحب ٹھیک ہو سارے دلی؟ ہائے، ہائے، ہائے۔ ہاں جی۔ جناب کتھے گئے؟ کیا چپ کر کے بیٹھے ہیں؟ چوہدری عبدالمجید ڈار صاحب، حاجی چوہدری شہباز چتر صاحب۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سید۔ حاجی چوہدری۔ کیوں نہیں جناب، کیوں نہ کرو؟ اللہ پاک ہور عزتاں ݙیسن۔ واہ واہ۔ چوہدری عبدالمجید ڈار صاحب، چیئرمین صاحب، بولو۔ اللہ۔ ہونے بال۔ اے او کدے؟ جان بھائی، او ٹالی والا۔ توں تاڑی نہ ماری، توں موت دے بالکل قریب ہے۔ ہائے ہائے، زندہ باد۔ ہن۔ ہائے، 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 ہائے۔ آیا بھائی شاہ آیا۔ جوڑیا، جوڑیا، پیرا جوڑیا۔ واہ واہ۔ ہن بال ہی پیرا۔ اوکے۔